مرحوم به هاڻ جواڻ ٿيو، خير جو هر جو مٺيو به جهليائين. هاڻ ته ادي پاڻ ٿياسين آجا. هائو ادا، بس هاڻي هڪ ئي آس اٿم ته زيبوء ۽ محرم کي ميندي لائي لاڏا ڳايان. بروبر بروبر. الله اهي ڏينهن به ڏيکاريندو ادي. پر دعا ڪر ته هيل ڪو ڪتيء جو فصل وارو ڏي ته اهو بار لاهيون. الله برڪت وجهندو ادا. پر ادا تون جي وڏيري کان کڻي ڪجهه ڏوڪڙ قرض کڻين ته. ها ادي رئيس وڏو هوندو هو نه ته اميد به هئي ڀيڻ. اهو ته راڄ ڀاڳ لاء لوهو ڪوٽ هو. سو ته الا امر هيس ويو پنهنجو وارو وڄائي. هاڻي ڌڻي ٿيو آهي ننڍو رئيس شاهن، تنهن جا ڪهڙا حال ٻڌايانء. هائو ادا. چڱو ادي، آئون ڀلا هاڻي هلان ٿو. ادا. جي جي. جهٽ اچي مانيء ڳڀو کائجانء. هائو ادي هائو. چڱو دادا اهي خبرون آهن. جي سرڪار، سرڪار سلوء جي ٽوليء جو ناچ ڏسي مون کي ته اصل تاڙ چڙهي آ. ها. ها رئيس، اها ڳالهه مون به ٻڌي آهي ته سلوء جي ٽوليء ۾ ڇوڪرا چالاڪ ۽ هوشيار به ڏاڍا آهن. ها. دادا پوء؟ بابو، تون هاڻي هيئن ڪر جو اڄ ئي انهيء ٽوليء کي دعوت ڏئي آ. ٿاڻي تي صوبيدار به نئون آيو آهي. اهي به دوست ماڻهو گڏجي ويهنداسين ته چار چار ٿي ويندي. بلڪل سائين، تنهنجي سر بخت جو خير هجي، ڪچهريون ضرور مچنديون. ها ڪمدار الله ورايا، ڀلا ان ڪڪڙ جو ڇا ٿيو؟ رئيس، چاڪر خان وارو ڪڪڙ نه؟ اڙي ها اهو ئي. اهو ڪڪڙ سائين مليو پيو آهي. رڳو نوڪر اماڻينداسون ته وڃي کڻي ايندو. هي شاباس. سرڪار، حياتي هجو ڇا؟ ڪڪڙ ته ڪڪڙ، پر جيڪڏهن ڪنهن ماڻهوء جهڙي شيء ڏي اک کڻي ڏسو نه ته اهو به توهان جي قدمن ۾ حاضر ڪري ڇڏي بابا. او ڀلا داد تنهنجون خبرون. ها مرم، پوء ڏي خبر ميڙي تي تياري آهي يا؟ يار ٻني ۾ ڪم رهيو پيو آ، ٻنا چڙهڻا آهن، ڪيڻ هڻڻي آ، ڏسون ته. ڇڏ يار، سال ۾ هڪ ڀيرو ته ميڙو لڳي ٿو. ڪهڙو پاڻ روز روز ٿا هلون؟ بس توکي ڪهڙي به حالت ۾ هلڻو پوندو. ها پر يار مون وٽ ته نه پئسو آ ۽ نه وري نوان ڪپڙا. اڙي ميان اها به ڪا ڳالهه آهي. اچي گهڻا کپنئي پئسا؟ تنهنجو يار دودو ويٺو آهي ڪهڙي پرواهه توکي. يار هيترا سارا پئسا ڪٿان اٿئي؟ بس يار توکان ڪهڙو ڪوڙ. ڪمدار ورائي واري ڪاڇڻ ٻڪري هئي نه ڪالهه رات واڙي مان چورائي ويو هوس ۽ صبح سان پڙي ۾ وڃي ٻارهين سوين روپيا لائي آيس. يار اڃا هٿڙي هڻڻ کان تون نئون آهين. اهو چوري جو مال آ پاڻ کي نه کپي. ڇا جي چوري يار اها ٻڪري ڪم ڀيل جي هئي. ڪمدار ۽ داد پنج ڇهه ڏينهن اڳ بيگر جي ڍنڍ ۾ ان مسڪين کان ڀرائي هئي. مون چيو مسڪين جي در تان آندي اٿئون، ان تي حق به مسڪين جو آهي سو. يار وري ٿي به ته چوري جي نه. اڙي ميان، اڙي ميان، چوري ۽ زوري ۾ فرق به ڏس. هو زوراور وڏيري جي زور تي زوري ڪن ٿا ۽ پاڻ دل جي ڏڍ تي چوري ڪريو اچون. اچ هي تون پئسا وٺ ۽ نوان ڪپڙا سبائي صبح ميلي تي هلڻو بس. ڀلا ڏي خبر محرم، ادي زيبوء جي لاء به ڪجهه ورتئي يا؟ ها يار، چوڙيون ورتيون اٿم، پر آهن حق حلال جي پئسن مان. يار ڏس رنگ ڪيئن اٿن، مون کي ڏيکار. اڙي واهه اڙي محرم خان واهه، رنگ ته يار ڳولي ورتو اٿئي ادي زيبوء لاء، واهه واهه. اڙي دودا، ماڻهو ويچارا رنن جي راضپي لاء پيا هٿ هڻندا آهن. ها، خبر اٿن ته جيڪڏهن هٿين خالي گهر وينداسين ته کل ٽڪو به ڪانه ڪندي. پر يار، همراهن جا ڀاڳ بروبر زور آهن. خبردار جي هڪ لفظ به ڳالهايو اٿئي. ته تون ڇا ڪندين؟ اڙي ڇڏيو، اڙي ماڻهو ٿيو، اڙي ماڻهو ٿيو، اڙي ماڻهو ٿيو، ڇڏيو اهو ڇا آهي؟ محرم خان، جيڪڏهن توکي پنهنجي طاقت تي باور آهي ته پوء مون کي به پنهنجي عقل تي باور آهي. ڏسنداسين، ڏسنداسين ته وقت جي هن ويڙهه ۾ عقل ٿو کٽي يا طاقت. اڙي هل وڏيري جا چمچا. اڙي بڪواس اڙي بس هاڻي ڇڏيو هاڻي ڇڏيو اهو ڇا آهي؟ هل هيڏانهن هل. اي سوٽ، او سوٽ، گهڙا حد ٿي وئي. سج ڪانو چڙهي آيو آهي. هن لاٽ صاحب جي اڃا ڦوڪ پئي پوي. اي سوٽ، اٿي، ڇو پيو نڀاڳ پکيڙين؟ ڇا چي، نڀاڳ ٿو پکيڙيان؟ ٻيو نه ته، سج ڏس، هيء سمهڻ جي مهل آهي ڇا؟ ڪٿي آهي سج؟ منهنجي سامهون ته چوڏهين جو چنڊ کڙيو بيٺو آهي. هل هل، ڳالهيون ته ڪهڙيون ٿو ڪرين. ان ۾ خراب ڳالهه ڪهڙي آهي؟ ماٺ ڪر، پريان چاچي پئي ٻڌي. زيبو، دل چوندي آهي ته آئون دير تائين ستو پيو هجان ۽ تون اچي مون کي اٿارين.